سانو عشق مريندا، ڍولڻ ول ول قتل ڪريندا، ول ول قتل ڪريندا اي. ڪٿي آ؟ ٻڌاء ڪٿي آ؟ اڄ جهيڙو ٿيندو، ڪونه ڇڏيندومانس. جهيڙو به اڄ ٺڪان ٺڪ ٿيندو. ڪونه بچندو منهنجي هٿان ڪونه بچندو. يار حوالي توکي ٿي ڇا ويو آ ها؟ ائين نه ڪر حوالي جهيڙو سٺو ناهي الا توکي خبر ناهي ڇا وڙهندا ڪتا آهن ماڻهو ناهن وڙهندا. مون کي خبر آ ته ماڻهو وڙهندا آهن ڪتا رڳو ڀونڪون ڪندا آهن. اهو ٻڌاء تو ڪڏهن ڪتي جي هٿ ۾ ڪهاڙي يا ڏنڊو ڪو ڏٺو آ؟ ٽڪر ٽڪر ڪندومانس ٽڪر ٽڪر. ڏس حوالي، ڀلا ٽوني جي مارڻ سان توکي ڇا ملندو؟ پاولي ملندي پاولي. پر هن وقت مان ٽوني سان ويهڻ ڪونه آيو آهيان. هن وقت ته مان بابي کوٻاٽي سان جهيڙو ڪرڻ آيو آهيان. اڙي ابي تي قهر خدا جو پئس، مون کي نشي پتي کان پئسا ئي ڪونه ڏنا اٿئي ۽ ڪنڊ وٺي کسڪي گهرئون نڪري ويو آ. ڪاٿي ڇڏيندوسانس؟ اڇا اڇا، معنيٰ ته تون ڪمدار گهوٻاٽي کي ڳولڻ آيو آن. هائو هائو، ڇا توسان مذاق ڪران ڇا؟ يار حوالي، چاچو گهوٻاٽو گهن چڪر ته ٻنيء تي ويو هو. ڪونه ڇڏيندوسانس. ٻني کان مکو پري ناهي، اتي ئي وڃي پٽي شهيد ٿو ڪيانس. ڀاڳ ڀلا اٿس، پنڌ ٿورو پري آ. ٺيڪ آ، اڄ جيڪڏهن مون سان ڪري ويو آ ته سڀاڻي ڊبل ڪري پئسا وٺندوسانس، رکندوسانس ڪهاڙي ڪنڌ تي. ڏس ته بابو ڪيئن ٿو نوٽ سرڙي ڏي. حوالي، ٽونيء سان جهيڙو نه ڪجانء. ڇو؟ ڪهڙو ٽوني تنهنجي ماسيء جو پڦيء جو ڌيء جي ڏاڏي جو پٽ آ؟ سيٺ ڌنو ڌوٻي ٿو چوي ته مان فيصلو ڪندس، جيڪو به ڏوهي نڪرندو نه مان ان کي سزا ڏيارائيندس، ها! گلو گل محمد، جيڪڏهن اسان ٻئي ڏوهي ٿي وڃون ته پوء اسان ٻنهين کي سزا ملندي. کلا ٿي کوٻلا ڌنو ڌوٻي. اسان کي ٿو سزا ڏي ۽ پاڻ ٿو منهنجي مٺڙي موچاري سهڻي ٻاولي کڻي ڪنواري نه ڏيندوسانء ڪنڌ ۾. نه بابا گلڻ اهو فيصلو مون کي منظور ناهي. سزا جنهن کي وڻيو ڏيو پر مون کي منهنجي ٻاولي ڏيو. ان جو مطلب ته تون ڪونه مڙندين ائين نه؟ اصل ڪونه مڙندس ۽ ڪاٺيون ڪرڻ به اڄ ڪونه ويندس. منهنجو مطلب آ ته ٽونيء سان تون ضرور وڙهندين ها نه؟ ٻيو نه ته باقي هيء ڪهاڙي مان ڇاتي کنيون ٿو وتان، اصلي ٽڪر ڪندومانس ٽڪر. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.